نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. عن أبي أمامة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أنا زعيم في بيت في ربذ الجنة لمن ترك المراء وإن كان محقا، وبيت في وسط الجنة لمن ترك الكذب وإن كان مازحا، وبيت في أعلى الجنة لمن حسن خلقه. جل النبي كنا صلى الله عليه وسلم. حديث نكوني أغرتي وان جنة أك سرتي هجا أغرتي در هويني أول أك هو هوينو سرتي اتنجبي سجيتشو هما جواب دون قالوا أبتش رب نبى إسهالا في سيف رب إسهالا في سيف لا فا كان كيسا ما إني وانت حديثة كان كيسا تنهم وان سدين كان كيسا مي حالا لها ربي نلافسي. نبي كنا صلى الله عليه وسلم مال جران أنا أغرتي واسي إساتا جران نما أغرتي جدال يوكا أمو مرمي بؤهن قبن مرمي ديسي يو مالتي يو أغرتي حق عافليتي أغرتي نمني توكو توكو هم مرمى وان إني مرموف مالف مرم لبو إسي أوفيتي فرم حق أساني في مرم هابيكا موف مرم هنجفتشو فرم مرمي كتاو حق وجنباسو في مالي هنجفتشو فتاو إنكب هنجفتون أغرتي دنيتي هنجفتي آخرتي هنجفتو باتي ما إني بؤان حقيقة سنيو وجان هم بين بؤان ما إن كنافو حق أباسو فتاو كبجتشو كنافو مرمى أغرتي وسنة دبري مرمو نمبر باتشو جتشو حقوم حقيقة إفتاتو مرمو سنبود اتديسو مراء اتسينو نمبر باتشو جتشو كنافو نما أكست أغرتي مرمى سن أكسيسا ديسي جل النبي صلى الله عليه وسلم جنة أفو جنة هاتتي من إسا ربين كينا سبحانه وتعالى أك إسا قدو واسي سينا جل صلى الله عليه وسلم. أمس كيتا جنتها كيست أك ربين كينا سبحانه وتعالى جنة كيستي كتا جنتها كيستي من إسا قد ربين كينا سبحانه وتعالى واسيتا أجل النبي كينا صلى الله عليه وسلم نما أكميتيف نما أغرتي كجيب الإيسي وصوج أوران اللي تأي كجيب الإيسي ما جتشون كنا هنج أورا كيستي اللي كجيبو جتشو أور اللي أغرتي يوج أوران لغان تأوكب وانتي أبتش دبتسون حقيقة تأوكب waan sobaa waan kijiba ta'uun hin qabu nama kolfisiisu jedhee kijibuu hin qabu namni agartee ebaluun kun kolfa beeka nama kolfisiisuu beeka akka jedhamuuf kijibuu hin qabu jechuu. Kanaafuu namni kanallee dhiise nabbiin keenya subhaanahu wa ta'ala jannata qixa jannataa keessatti mana isa agartee akka godhuuf nabiin sallallahu alaihi wasallam waasii seena jedhan. Ammas sadaffaan wabeytin fi a'la aljanna لمن حسن خلقه جل صلى الله عليه وسلم. نما حال إساء تولي أمل إساء بريديف جنة الآنتو جنة كيستي أكربين سبحانه وتعالى من إساء قولوا واسيست أجل النبي صلى الله عليه وسلم. كنافو يا أبلي وانكية أمل لك أن تولو قب النبي صلى الله عليه وسلم حديث برا كيستي اسمال جلان الرجالان جنة كيستي كانت قلمي إساء كانت كلاو جلان إنني جلان نما حال إساء تولي نما أمل إساء بريدة أتجلان صلى الله عليه وسلم. يا ربي ورّا أغرتي نبيتي آني كلو إسانيتي أغرتي جنة كيس جراتو يا ربي نتأسس يا ربي كي نلافسي يا ربي كرا إسانيس نتمل إسي ورّا اتدلا قل يا ربي نتأسس يا أبو وانكي أمل لنهاتول ربي كينا سبحانه وتعالى أمل اللي نهاتولجو أغرتي حال كينا اللي بريدة هاتو نما ولين حال بريدة ولين هجران ربي كينا سبحانه وتعالى أدب اتها قبان وان أغرتي ربي كينا سبحانه وتعالى نو حللج أغرتي حلال هاغون وان ربي كينا سبحانه وتعالى إرانو سيري إرانو الأورج إراها فقان يا ربي إرانو فقيس يا ربي إرانو فقيس يا ربي نو لافس اللي يا ربي أمو وان أغرتي أتي اتنو أججد وان ورأتي دلق ورانو تاسسي يا حي يا قيوم يا ذو الجلال والإكرام. أغرتني يا أبلي وانكي حال كنين نما ربي إسا لافسي حال لافاد. Nama itti dalagee Rabbiin keenya subhaanahu wa ta'ala akkuma amma gartanii kan as keessatti ilaalletti manniin kanneen Rabbi manni isaa godha jedhan. Kanaafuu Rabbiin keenya subhaanahu wa ta'ala walitti nu haa qabu, nu haa laaffisullee, warra itti dalagullee Rabbi nu haa taasisu. San boodas mindaa agartee akkanatti bareedaa jajjaba kana warra argaturraa Rabbi nu haa taasisu. هذا والله أعلم، وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم.